وراكم تشوفوا الشباب تاعنا اليوم يعني راضيين كل الرضا على بلادهم، على وطنهم. ما رانيش راضي، ما رانيش راضي. حملة في مواقع التواصل الاجتماعي من طرف الشاشيريين. محطة DZ مانيش راضي، دولة مدنية ماشي عسكرية، يسقط حكم العسكر، الحرية لجميع سجناء الرأي. حول. مانيش راضي، مانيش راضي، مانيش راضي، ما رانيش راضي، ما رانيش راضي، مانيش راضي. تمنيك تمنيك مانيش راضي. شغل حنا كنا عايشين كي les Suisses. صراحة بغيت tonton مجيدو يبقى في الشاشاير. بالنسبة لي احسن نظام كاين في الشاشاير هو نتاع tonton مجيدو. ما حد tonton مجيدو كاينه والامور غدا من حسن الى احسن في المغرب، فعلاش انا غادي نبغي tonton مجيدو يمشي؟ و en plus مفوج علينا، مضحكنا.